السلام عليكم ورحمة الله. مرحبا بكم تلاميذ الأعزاء، كيف حالكم؟ أتمنى أن تكونوا بخير وعلى خير إن شاء الله. إذا فيديو جديد، درس جديد، برودكسيون دو ليكري، دائما في مستوى السادس ابتدائي، كتاب المدرسي باركور، الصفحة رقم 32. عنوان الدرس هو raconter un souvenir de vacances، يعني كيف أروي ذكرى ديال شي vacances، يعني شي عطلة. Le 15 juillet 2016. Chers parents, j'espère que vous vous portez bien. Il y a une semaine que je suis arrivé au camp où je vais passer mes vacances. Il fait très beau. Il y a une rivière à côté du camp. Nous avons vu des bateaux et des pêcheurs. Notre chef nous a dit qu'il va nous apprendre à pêcher des poissons. Mon ami Rachid est tombé dans l'eau. Il ne sait pas nager. Heureusement, notre chef l'a sauvé. Je voudrais bien, moi aussi, apprendre à nager. Vous me manquez beaucoup. À bientôt. حميد. إذن نص الانطلاق هو على شكل رسالة. Donc c'est une lettre. السؤال الأول قالك كي a écrit cette lettre؟ شكون هو كاتب الرسالة؟ يعني شكون اللي كتب هذه الرسالة؟ إذن فكما نعرف اسم الكاتب، يعني لو نون دو ليميتور دو لا lettre كيكون على اليمين. هنا عندنا l'écrivain de la lettre c'est حميد. Donc غادي نقولو حميد c'est lui qui a écrit la lettre, ou bien celui qui a écrit la lettre c'est حميد. À qui يعني à qui il a écrit cette lettre؟ إلى من كتب هذه الرسالة؟ دونك عنوان المرسل إليه أو اللي كيتسمى بالفرنسية لو ريسيبتور كيكون في البداية ديال الرسالة. دونك هنا عندنا في البداية عندنا chers parents. دونك les parents de حميد هما اللي تلقاو الرسالة، الوالدين ديال حميد. دونك غادي نقولو il l'a écrit à ses parents. il l'a écrit à ses parents يعني كتبها إلى والديه. أولا ممكن نقولو مباشرة à ses parents يعني إلى والديه، نجاوبو بالمختصر كما قالوا à qui غادي نديرو à ses parents. La troisième question, pourquoi donc علاش كتب هذه الرسالة؟ donc pourquoi il a écrit cette lettre؟ إذن في هذه الرسالة قرينا بأن حميد كيدير هذه الرسالة لوالديه باش يخبرهم على كيفاش كيفوت أو كيدوز الوقت ديالو في هذه العطلة وفي هذه لا كولوني هذا. دونك غادي نقولو il écrit cette lettre pour leur raconter ou bien pour raconter à ses parents comment il passe ses vacances. Je manipule et je réfléchis. Je relève dans le texte les indicateurs de temps, les indicateurs de lieu, les événements évoqués, le temps des verbes conjugués. إذن السؤال الأول قال لك أوجد في النص les indicateurs de temps، يعني مؤشرات الزمن. إذن إلا رجعنا لهذه الرسالة غادي نلقاو بأن بالنسبة للمؤشرات ديال الزمن كاين واحد المؤشر اللي مذكور في هذا التكست وهو اللي بادي به، هو اللي بادية به الرسالة. Donc il y a une semaine. il y a une semaine. il y a une semaine كتعني منذ أسبوع. La deuxième question, les indicateurs de lieu. نوجدوا المؤشرات ديال المكان. Alors pour cette question كاين le terme où اللي كيعني حيث، كاين كذلك à côté يعني اللي كتعني جانب، وكاين dans اللي كتعني في. La question C, les événements évoqués، يعني شنو هي الأحداث المذكورة في هذه الرسالة. Alors إلا اعتبرنا l'arrivée au camp comme événement، دونك غادي نلقى عندنا 3 ديال لي زيفينمون اللي هما أساسيين. دونك l'arrivée au camp يعني الوصول إلى المخيم، la chute de Rachid dans l'eau سقوط رشيد في الماء،
et son sauvetage par le chef يعني إنقاذه من طرف رئيس المخيم. السؤال الرابع donc le temps des verbes conjugués يعني زمن الأفعال المصرفة. donc إلا رجعنا في التكست غادي نلقاو بأن عندنا des verbes qui sont conjugués au passé composé بحال je suis arrivé, nous avons vu, nous a dit, est tombé, l'a sauvé. donc كلشي هاد les verbes sont conjugués au passé composé. إذا ندوزو للصفحة الموالية. je m'entraîne à écrire يعني أتدرب على الكتابة. voici une lettre que Rachida a écrite à son cousin Reda. complète-la en utilisant les mots suivants. donc عندنا واحد الرسالة غير مكتملة غادي نكملوها بالكلمات الموالية. عندنا près, une semaine, chaque matin, vers, à Paris, avant passé, sur. إذن قبل ما نجاوبو خصنا نقراو التكست نفهموه ونفهمو كل كلمة من هذوك الكلمات اللي غادي نكملو بهم. دونك أول حاجة هاد الرسالة كتبتها راشدة لسون كوزان يعني الولد عمها ولا ولد خالتها غدا. دونك عندنا شير كوزان يعني ابن عمتي أو لا ابن المهم ابن العم أو لا ابن الخال. j'espère que tu te portes bien يعني كنتمنى تكون بخير. إليا هادي يعني واحد المدة que je suis en Espagne وأنا في إسبانيا. nous avons loué un appartement يعني قمنا بكراء شقة. tout يعني شي وصف ديال هاد الوصف ديال هاد العمارة أو لا المكان ديالها. de la plage. donc je regarde les bateaux qui naviguent يعني أشاهد البواخر التي تبحر. de nouveaux rivages قرب شواطئ جديدة. c'est très beau يعني شيء جميل. j'ai rencontré une jeune française يعني التقيت بشابة فرنسية. elle s'appelle ميشيل سميتها ميشيل. elle habite يعني تسكن في شي بلاصة. donc nous نحن هنا غالبا غادي يجينا verb مادام عندنا البرونون نو يعني خصو يكون verb. toute la journée à baigner et à jouer. كل اليوم ولا اليوم كله نبحر ونلعب لا بلاج البحر أو لا الشاطئ. à bientôt في القريب العاجل. غاشدة. إن الكلمات اللي غادي نعمرو بهم هما près اللي كتعني قربة. une semaine يعني أسبوع. chaque matin كل صباح. vers نحو à Paris هي في باريس. avant passé c'est le verbe passé composé يعني في الماضي المركب. sur اللي تعني على. إذن من بعد ما قرينا التكست فهمناه وفهمنا الكلمات اللي نعمرو بهم غادي نعاودو قراءة لهذا النص بكلماته. دونك عندنا le 11 août 2016 يعني هذه الرسالة كتبت في 11/8/2016. cher cousin, j'espère que tu te portes bien. il y a une semaine que je suis en Espagne يعني هنا كنعنيو بأنه منذ أسبوع وأنا في إسبانيا. nous avons loué un appartement tout près de la plage. هنا غادي يجينا l'indicateur de lieu اللي هو près. tout près يعني قرب الشاطئ. chaque matin كل صباح je regarde les bateaux qui naviguent يعني كل صباح كنشوف البواخر اللي كتبحر. vers de nouveaux rivages نحو شواطئ جديدة. c'est très beau شيء جميل. j'ai rencontré une jeune française. il s'appelle Michel et il habite à Paris يعني كتعيش في باريس. nous avons passé toute la journée à nous baigner et à jouer يعني مضينا أو قضينا اليوم كله نحن نسبح ونلعب sur la plage يعني على الشاطئ. إن هذا هو التكست.
j'écris le premier J. دونك في هاد الفقرة نحاولوا نكتبوا، يعني التلميذ يحاول يكتب واحد نص. قالك j'écris un texte où je raconte un souvenir de vacances، يعني غنكتب واحد بتي تكست نتحدث فيه على ذكريات ديال شي عطلة. وفي هاد التكست اللي غادي نكتبو خصني نتحقق من بعض الشروط. الشرط الأول j'écris des phrases correctes، يعني خصني نكون نكتب جمل صحيحة. j'ai employé correctement les temps du passé، نستعمل بشكل صحيح الأزمنة ديال الماضي. هنا كيقصدوا لو باسي كومبوزي، حتى هو الدرس ديالنا في هاد الأسبوع هذا. j'ai respecté la chronologie des événements، يعني نحترم التوقيت أو التسلسل الزمني في الأحداث. j'ai utilisé les indicateurs de temps et de lieu، نحاول نستعمل بعض المؤشرات ديال الزمن والمكان اللي شفناهم في الدرس ديال الغرامير. واخيرا خص تكون مون اكريتور ليزيبل، يعني خص تكون قراءة قابلة للقراءة، يعني خص يكون خط واضح. اذا بالنسبة لا ريداكسيون خص دائما التلميذ يحاول يستعمل جمل صغيرة وبسيطة، يحاول ما أمكن يبعد على التعقيد، لأنه كل ما حاولتي دير شي حاجة اللي تكون مثالية كل ما وقعتي في الأخطاء. بالنسبة لو دوزيام جي، يعني المحاولة الثانية، قالك جو كوريج مي زيغور، يعني هذاك النص اللي كتبته في الأول بعد التصحيح مع الأستاذ والزملاء غادي نحاول نصحح الأخطاء ديالي. ثم je réécris le deuxième J، ثم نعيد كتابة المحاولة الثانية، تكون خالية من الأخطاء. بالنسبة لهذا التكست اللي نكتبه ممكن يكون تكست عادي، ولا ممكن يكون على شكل رسالة بحال هذيك الرسالة اللي شفناها في التمرين اللي درناه قبل. إذن كان هذا كل شيء بالنسبة لهذه الحصة. نذكركم بأنه إذا كان عندكم شي أسئلة أو شي طرح أو شي حاجة يمكن لكم تكتبوها في التعليقات. أتمنى لكم حظا موفقا ومسيرة موفقة وناجحة إن شاء الله. إلى اللقاء.